سلام كلاتكم نزي مدبزي تكتاتلو دلكم زينا زقرب لكم بره بطنهم مسارحتي تكنيشان لتنقص مانقص محرنا منكع كاميرا ماني أرستات زينا كوي وصدكم حتر زبالة دحرك نبتنا كن زرزرينا مساي كنت صنحوا بخبري نعدمكم انت صراحكم تصبق انت زي صراحكم كا غداي كونن ناب أرستات زينا مازيقان أزقبر بفتصم عين قبولوني نايلو ورغي أغلت كات صمرة تبايلو ركب تغيرو مش شعبي خمسرو يفق قبرو أبزي أبتيحتهم ميدياتاتهم مغنياتو بافهم كومو يلوم كزارو بايدلنيوم اتي غزياو منغست راي زبال زلو تادسه ورده ناتم صقعي مسيلوم نير انا عيي دم حاسبه دقيمم لمنسي تግራይ بسدتي ودايلوم بزح واقع في دمو اسا يخليلوم مليثم لتي لوحد منسي سرح سينو من عدو انجرا لبلعلو لو مقبت سينم تيغورو ولو حيت صمده دغله دلاولو منسي رزرب بشمو قالي نجر غرنا دوم انجرا كولعو فقاد سينو ما تግራይ منسي تግራይ حقون سلالي ولو لا ጫካውን ክትብሎ ዘይትኽእል ሕጊ እዩ ዘለዎ ናይ ምንታይ መግለፂ የብለይ ታዓይ ስርዓት እዩ ወይ ከመይ እዩ ኢልካ ንኸተረድእ ዝኸብር ስርዓት እዩ ከምዚ HIV ቅርፂ የብሉን ይበሃል ከምኡ እዩ በቃ ቅርፃ ዘይብሉ ስርዓት እዩ ቅርፃ ዘይብሉ ስርዓት ከዓ ሎሚ እንታይ ይገብር ጽባሕ እንታይ ይደግም ክትፈልጡ ይትኽእል ናቱ ኣሞትና ዘይዓለሉ ኣብ ስቃይና ዘይዓለሉ ኣብ መቃብርና ዘይሳዕስዑ በዝን ጸላእት ክመጹና ከለው ብርጌድና ሓመዱ ጥራሕ እዮም ኣባላት ብርጌድና ሓመዱ ጥራሕ ወይ ቃደለይ ሰላም ኤርትራውያን ጥራሕ እዮም ሸውዓተ ሓይልታት መጽኦም ከሃርሞ ከለው ንትግራዋይ ኣነ ፈቃደኛ ይኮንኩን ሙሱ ቁሪ ክረምየ ሙሱ ፀሓይ ክረምየ ዛዘላት ንኽዳን ክሰደልየ ካፍታ ዘላት ንቅጫ ክካፍሉየ ነገራት መስተሳኻኸለውን ትግራይ ከይዶም ስንኩላና ዝረአዩ ኣደ ትግራይ ዝረአዩዋ ሻዕብያ ክልተ ኣባን ዳን ዝቀተሉላ ቆልዑ ዝዕቢ በዓል ሰልጠነ እዮም ትግራዋይ ከማን ኣይኮነን ከም ዝገብር በዓል ሰልጠነ እዮም ሰላም ተኾይኑ ሰላም ክፍጠር ተዳ ኮይኑ ሓሙሽተ ደቃ ኣሰውያ ብሰንኪ ሻዕብያ ኣዲስ ኣበባ ከይዳ ትልምን ትግራዋይ ትድያ ዘላትና ሰላም ከመይ ዲ ሰላም كلاي سلام كتقبر تخوينكا مجمرتا مناتكا مزيقاتات كايخا سلام تقبر شعبيا مسبعال سلطانة سلام مقبرة ليتن كترن سلا هاجر إرترا سلا أسورات سلا وتصعات سلا بحر زموت حواتهم كنفلفزو علزلو صغيلو ما يكونن مزيو مجمرة سلام يقبر حوحات كام مسيزب تقراي سلام تقبر مجمرتا حدا والكسب كيدو مش شعبيا سلا تزارربه أبز تقراي سلام كمتس أي كإلن إيو زي يقولوا المغنياتكا بوزوح نتساتالو كم تستبالي شعبية نتقراي سلام ازدليلا تخوينو حزبي رب نسا يوصايو كابز شوف زلو شعبية نتقراي سلام نايب حق ازقبر تدا خوينو حزب سلام بسا نسا يقبرو بعد ميت نسا يقبرو ازي سلام زي كونس كالاي جزيه من اساي تقراي مش هلاقبه كامو نعاخن دي سياس كصنح نبر مالتي كالاي بيناي من قد يصومدو جريو تصوم زبال حدا كان يامخون ابز حدا نجر كتاعكم منقست تግራይ بعد دبرتين زبال هو واحد زبال ودب نحن ركب يبلنا يبلو مقبي زبال سباي متي او مدرك حطت كله مش شعبي ازقبر بفتصم عين قبولوني نايلو ورغي اغلت كات صمر تبايلو ركب تغيرو مش شعبي خمسرو يفق قبرو ابزي ابتيحتهم ميدياتاتهم مغنياتو بافهم كومو يلوم كزارو بايدلنيوم اتي غزياو منغست راي زبال زلو تادسه ورده ناتم صقعي مسيلوم نيرو كم زي تواصو فريت كن ادحيرو نعو غانتا يلوم حجي تصمدو سلا يتقبلا كوردالو يلوم صمدو حوحات كتقبلو تخديا حزب تግራይ منسي تግራይ كن اي قبلونيو ناي صمدو وصيتي خا قدمي ودخدغ نيرو مشعبيا قدمي ذات صمدو زي امبالا منسي تግራይ قدمي برخا وص نمنتاي جاغانو بصوتا مرر جنبارهم يبم منعرر كلا غزي مسوات خنكفل دلينا ايكونان جن بخمس عينت شفت دلي السلام ايرتراويان زي بلو نتግራይ شجران مكران زدلسب ኢትዮጵያ ታክል ሀገር ጸዊዓቶ ዝተኾነፈ ትግራይ ስለ ዘይጠፈት كلا غزي ትግራይ ንምጥፋይ ኢሳያስ አፈወርቂ ሰረገሎ ተኾሊፍ ኢሳያስ ውዕል ብሪታንያ ስለ ዝመጸት ኢሳያስ አፈወርቂ ትግራይ ከጥፋ ስለ ዘይካለ መንሰይ ትግራይ በየን ይጥፋይ ተሐይሊ
እዚኣ ታናይ መወዳእታ ናይ ፅምዶ ማለት እዩ ተኸሊፉ ስለ ዝኾነ እዩ ትግራዋይ ስለ ዘይጠፈዩ ንድሕሪት ንመለስ ዶንት ፎርጌት አወር ስቶሪ እንታይ ይብሉ ነይሮም መራሕትኻ ወዓግ የምፀልካ ይብለካ ከምዚ ይገብረልካ መራሕትኻ ረሺኖዮም ይብለካ ንቡር ቀብሪ ኸይረኸቡ ኢሉ ካልኣይ እዞም ኣብ ኢትዮጵያ እዞም ህወሓት ዝበሃሉ ቅድሚ ሕጂ ንትግራይ እንዳመርሕዋ ኣይኮኑን መፅዮም ኢትዮጵያ ትበሃል ሃገር እዮም ዝመርሑ ነይሮም ኢትዮጵያውያን ምስ ኣባረርዎም ምስ ኣጥፍእዎም ኣይተድልዩናን ምስ በልዎም ኣብ ትግራይ መፅዮም ንእሽተይ ኢትዮጵያ ክሰርሑ ደልዮም ኣይትኸውንን እያ ስለዚ ክንፃመድ እንተኾይንና ንሕና ከም ሕብረተሰብ ምስቲ ኣብ ሽግርናን መከራናን ዝነበረ ብርጌድና ሓመዱ ዝበሃል ደላይ ፍትሒ ኣብ ኤውሮጳ ቁርን ፀሓይ እንዳተሃረሙ ኣሕዋትና መስዋእቲ መርድእ ተነጊርና ኣብዚ 4-5 መዓልቲ ስርሖም ገዲፎም ኣጆኹም ንዓኹም ኣይኮነን ስርዓት እዚ ንዓና እውን በዲልና እዩ ንዓኹም ኣይኮነን ስርዓት እዚ ኣሽንኳይ ምሳኹም ክሰርሕ 30 ዓመት ተቃሊሶም ኤርትራውያን 30 ዓመት ካ ናጽነት ሲኖም ኣብ ውግእ ኣለዉ ኣብ ሽግር ኣለዉ 30 ዓመት ካቶም ነጻነት ዘምጽዋ ህዝባዊ ግንባር ዝበሃሉ ተኣሲሮም ሻዕብያ ትበሃል ውድብ ተፈጢራ ምስዚኦም ሰላም ክንገብር ኣይንኽእልን ኢና ሰብ ልሳነ ሰብ ኣብ ትግራይ ሌሎ ሽግር ለይረአዮ ይኾነ ጽቡቕ ገይሩ ይርእዩ ኣብ 14 ተዘርተሎም ህንደይ መንእሰይ ምርኩስ ሒዙ ብቕድሞ ይሃምልኸድ ትማሊ ምስ ዋጋ ካፊሎም ጀጋኑ ተቢሎም ዝነበሩ ሕዚ ኣብ ፈቐዲ ዓረብያ ተደርብዮም ዘለዉ መንእሰያት ለይረአዮ ቀርዩ ይኾነ ርእዎም እዩ ንዕቐት እዩ ዝግን ንዕቐት እዞም ኣካሎም ዝሰንከሉ ገና እዩ ኢሎም ሓሲቦም ደጊሞም ንመንእሰይ ትግራይ ብስደት ይውዳእ ኢልዎም ብዙሕ ዋጋ ክፊሎሞ እሰይ ኣኽሊልዎም መሊሶም ነቲ ልውሕድ መንእሰይ ስራሕ ስኢኑ ምናዱ እንጀራ ዝበልዕ ሎ ልዎ መቕበቲ ስኢኖም እንታይ ይገብርዎ ኣለዉ ሕዚ ፀምደዶ ገለደሎ ኣበሉ መንእሰይ ርእሱ ረብሾሞ ካልእ ነገር ይቕረ ናዶኦም እንጀራ ክበልዑ ፍቓድ ስኢኖም ኣብ ትግራይ መንእሰይ ትግራይ ናዱ እንጀራ ንምብላዕ ባዕሉ ፍቓድ ይሓትትሉ ሰሪሑ ክበልዕ ጥራሕ ይኾነይ ናዱ እንጀራ ልክበልዕ ስራሕ ይቕረዮ ካልእ ነገር ይቕረዮ ናዱ እንጀራ ንምብላዕ መንግስቲ ክፈቕደሉ እኒሄዎ ልልሰብ ልሰኣነ ሰብ ክፈቕድሉ እኒሄዎ ልክነብሩ ጥራሕ ለይኾነ እዚ እዛ እንጀራ ልክበልዑ ፍቓድ ሓቲቱ መንእሰይ ትግራይ ትማሊ ዋጋ ካፊሉ ሰብ ልሰኣነ ሰብ ኣብ ፈቐዲ 16 ኮለላ በለ ትሪኦም ተሎ መንእሰይ ትግራይ ትማሊ መላምን ዝኾኑ ተጋሩ ሎም እግሮም ተቆሪፆም ኢዶም ተቆሪፆም ዓይኖም ነቑሮም ኣብ ዓረብያ ከፍ ኢሎም ማንም ቆራሕ ኢሉ ለይሪኦም ሰዓት እዮም እኒሆ እዚ መኸላቢዎም ተመሊሶም ደገና ፀምዶ ኢሎም ፅምዲ ተላፊኖም ቅድመ ህዚ ፅምዲ ተላፊኖም ህዝቢ ትግራይ ኣጥፊኦሞ ተመሊሶም ሕዚ እንደገና ዓውዲ ኩናት ገይሮም ኣብ ትግራይ ኤርትራውያን ስፓርቲ እዮም ኣብ ኤርትራ ልክ ይኾኑ ይፃዕሮም ኣብ ትግራይ ልክኾኑ እዮም ዝገብር ኣለዉ መን መዋቲ መን ቐታሊ ይክኾን መን መዋቲ መን ሓላዊ ይክኾን ብስርቂ ሃመይ ዓይነት ኣመለካክታ እኒአና ኣይደኖ እዚ ትግራዋይ ባዕሉ እዩ ንትግራዋይ ለፅኑት ኣሎ እዚ ማሕበረሰብ እዚ ሰኣን ፍልጠቱ እዩ ልሞት ኣሎ ሰኣን ርድኢቱ እዩ ተተባሃለ ተረዲእዎ ኩናት ኣኽለኒ ኢሉላ ሰማዕ ሲኑ እዩ ህዝቢ ትግራይ እያንዳንዱ ገዛ እንኳሕኩሕኻ ጣሩነት ሃመይ ሃምለ ሰልቸዮ ትሪእዎ ኣለኹም ፈቐዲ ፌስቡክ ኣዴታትና ለይረብዕ ቅርሺ ተዊወን ደቀን ኣጥፊአን 5,000 ቅርሺ ተዊወን እየን ኢድና ሰዕማ ንሪአን ኣለና እዚ መን ኣዋሪድና እዚ መን ዋጋ ክፊልና ተጋሩ እዮም ዋጋ ክፊሎምና ለዓለ ኣዴታትና ሓመድ መሲለን ካብ መቃብር ልወፅኣ መሲለን ተይኮን ኣለዋ ኣዋሪዶምና ነጋጓሓት ትግራዋይ ርእሱ ኣቕኒዑ ዝኾነ ድላይ ተበፅሐ ኳሲ لحالة تاريخ لا خنخون رؤوس حاملة سرح لو زمسات زي من تجارو حقون سلالي يقولوا لاج أكاون كتولة زي تخل حق إذا نو نايم أنت مقرأت يا بالليل تعاي سرعتي وكميو يلكان خطرد زخبر سرعتي كم زي HIV شو كرتسي يقولون يبها كم إيه وكا كرتسي يقولوا سرعتي زي كرتسي يقولوا سرعت كا لو من تاي يقبر صباح تاي يدقن كتفوت يدخل لا بروتران نوعه كقيلو زخيل أي كلام أنت عدل تاريخي مخفر سعي تاسم مخفر سعي نفتاز نبر تخمر سعي نفتا و
وجئن ورا وجئن نبعي خمر سلسال بمن شفان حدا نقدر طريق فرط زلوسه بناتو شفان كتكون هيدا يعني بنا كالت حيل تشفان تو يانا دي خسكما انت نتنا فدرال منكس دي خسكما انت ناي ام حراسر عدي خسكما قال عطي ني خانا اسكي ممكن تاوعل تسمم بروتراك كتفرست عايزلو هذا اوق خنبر تسلم اب سلام كنبر قال لا تزمار السلام ترخيبا زلا افاصل لا سلام اب سلام بساق كتولي ما خطا تحت غزات يا زلا انت خيلو تا سلام كزرقلا تقن فاص خس جرامبر تا سلام ناب زلام بسات خدو مقد كتفطر اي قال اي حسمون انت خيدا كم نفس عفقت كده كم دالت عاد قيح اسمر اخ تا سلام كزي اي تواصون يسمعوا زي اخ فرسان دحر دا خوينو زوع البروتيراز بحال نجر ابسولوتلي كتفطر يسلو بخمي يقهم قد ليتن قطرن نجر بمصحتات راي ناتو وتيتي 10 غزي اي وصني امريت يزلخو قال اندا وعلى الجرس دوت هيدا ميدو قال اندا لبت محبراو ميدا بتون قالت اكتيفيتاس ناتو بتون ناتو محاوراتو غير بزرغخو نغلغل سواتون زدانا غرلو اتا سلام نخيت قص